هكا ولا كيفاش؟ Non، هما يزيدوا كل واحد المشيمه تاعو. بصح هي la faute تاعها que la première fois اللي تولد هوم غير تزيد المشيمه ديك تاكلها القطه، فهمتي كيفاه؟ تسمى هي كي ما كلاتهاش خلاتهم لصقوا كاع في بعضهم. Voilà، si ما قدرتيش شدي تشوفي. شد ماشي شدي شدي حطي لي وجهي لي الوزن. ما حبتش، ما عندهاش ماشي ما سبحان الله، يا ربي سهلها. لا لا عندهم 6 سنين، زعما ما كيش تشوفي بعينيه. بعد غشاشي في بس هكاك. شوفي ما يفهموش. بديتي تمشي لي ربي. We're done. يا سيدي والله ما عيشوش معايا opération. والله غير درت لهم opération. احلام استني. Don't eat them, okay? Take care of your babies.